بأجل الصلوات واجمعها وأزكى التحية وعسيها
على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز بها في خدمة الكمال وقام بحق الربوبية في موادن الخدمة لله وأقبل عليه غاية الإقبال صلى الله عليه صلاة يتصل بها روح المصلي عليه به فينبسط في قلبه نور سر تعلق به وخبه ويغضب بها بين يد الله في حسبه وعلى آله وصحبه الذي رضى سواد المجري بقربه ودفع يعود إلى الأسرى في الأسر بود وحب مع عذر الأكوان بنسر ذكرى ومنسيم اللهم صل وسلم واشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم عليه بارك عليه وعلى أما بعد فلما تعلقت إرادة الله في علم الكريم بدار أسرار تنسيز البشر الكريم بالتقديم والتكريم نفضت قدرة الباهرة بالنعمة الواسعة والمنة الغامرة صلى الله عليه فانفلقت بيض التصوير في العالم المدرك الكبير عن جمال مسعود من العين حاول لوصف الجمال المطلق والحسن الدام والزين فتنقل ذلك الجمال الميمون في الأسلاب الكريمة والبطون فما من صلب الضمة إلا وتمت عليه من الله النعمة صلى الله عليه فهو القمر الدام الذي يتنقل في براسه ليتصرف بموضع استقرار وموضع إخراج وقد قضت الأقدار الأزلية بما قضت وأظهرت من سريات النور ما ظهرت وخصصت به من خصصت صلى الله عليه فكان مستقرا في الأسلاب الفاخرة والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بصرا لا كالبصر ونورا حير الأفكار ظهوره وبهر فتعلقت همة الراقب من هذه الحروف أن يرقم في هذا القرطاس ما ولديه من عجائب ذلك النوع معروف وإن كانت الألسن لا في بوسم الشعر أوصاف ذلك الموصوف تسويقا للسامعين من خواص المؤمنين وترويعا للمتعلقين بهذا النور المبين وإلا فعنا ضارب الأقلام عن سؤال خير الأنام ولكن أحسن إلى تدوين ما حفظوا من أسراف المخلوقين وما أكرم الله به بمولده والفضل الذي عم العالمين وبقي ضريته في القرآن منصورة على مر الأيام والشهور والسنين داعي التعلق بهذه الحضرة الكريمة ولا جد سواكن السماء وصافي العديمة ولعل الله ينفع بالمتكلم والسامع فيدخلان في شفاعة هذا النبي الشافع ويتروهان براه ذلك النعيم اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله برسول الله والبدوي ورجال من بني علوي سلكوا في المنهج النبوي برسول الله والبدوي
البدوي برسول الله والبدوي والرجال من بني علوي سلكوا في المنهج النبوي برسول الله والبدوي كنت بالأرض بمعترفا لعظيم ذنب معترفا كنت بالأرض بمعترفا لعظيم ذنب معترفا من بحار الفضل معترفا بحار الفضل معترفا برسول الله والبدوي اللهم صل عليه الله والبدوي ورجال من بني علوي سلكوا في المنهج النبوي برسول الله والبدوي صلوات الله بالكرم يتغشى صفوة الأمم صلوات الله ذي الكرم يتغشى صفوة الأمم سرارا بن إلى الحرم شرارك بن إلى الحرم برسول الله والبدوي برسول الله والبدوي ورجال من بني علوي سلكوا في المنهج النبوي برسول الله والبدوي وعلى آل النبي الكرماء وعلى
برسول الله والبدوي برسول الله والبدوي ورجال من بني علوي سلكوا في المنهج النبوي برسول الله والبدوي اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وقد أنا للقلب. اللهم صل وسلم عليه. وقد أنا للقلب. اللهم صل وسلم اللهم صل وسلم عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم وقد أن للقلم أن يخض مخرقات فيه الأنامل مما استفاده الفهم من صفة هذا العبد المحبوب الكامل وسما إليه الذي هي أحسن سمائل وهنا حسنا أن نثبت ما بلغ إلينا في إسعان هذا الحبيب من أحبار وآثار ليتشرف بكتابات القلم والقرطاس وتنزه في حدائق الأسمع والأبصار فقد بلغنا في أحاديث المشهورة أن أول شيء خلقه الله هو النور المودع في هذه السورة صلى الله عليه وعلى آله. فنور هذا الحبيب أول مخلوق برز في العالم ومنه تفرع وجود خلق بعد خلق بما حدث وما تقدم صلى الله عليه وعلى آله. وقد أخرج عبد الرزاق بسنده عن جابر بن عبد الله الأنصاري رضي الله عنهما قال قلت يا رسول الله بأبي وأمي أخبرني عن أول شيء خلقه الله قبل الأشياء قال يا جابر إن الله خلق بالأشياء نور النبي كمحمد صلى الله عليه وسلم من نوره صلى الله عليه. وقد ورد من حديث أبي هريرة رضي الله عنه أنه قال قال رسول الله صلى الله عليه وسلم كنت أول النبيين في الخلق وآخرهم في البعث صلى الله عليه. وقد عادت الروايات بأنه أول خلق وجودا وأسرفهم مولودا ولما كانت السعادة الأبدية لها ملاحظته خفية اختصت من شاءت من البرية بكمال خصوصية فاستودعت هذا النور المبين أسلب الوبنتون من صرفته من العالمين فتنقل هذا النور من صلب آدم ونوح وإبراهيم حتى أوصلته يد العلم القديم إلا من خصته بتكريم أبيه الكريم عبد الله بن عبد المطلب ذي القرن العظيم وأمه التي هي في مخاوف الآمنة السيدة الكريمة آمنة فتلقاه صلب عبد الله فألقاه إلى بطنها فضمته أنساؤها بمعونة الله محافظة على حقها الدرة وصونها فأملته برعاية الله كما ورد عنها حملا خفيفا لا تجد له ثقلا ولا تزكو منه أولما ولا إللا حتى مر شهر بعد شهر من حمله وقرب وعقد بروزي إلى عالم شهادة لتنبسط على أهل هذا العالم فيوضة فضله فتنتصر فيه آثار مجده السمين
صل وسلم اللهم صل وسلم وبارك عليه فيها خير العباد صاحب القلب خير العباد خير العباد شغف فاني ألف فؤادي نال من طه المرام فاني ألف فؤادي نال من طه المرام وأني ما في خير العباد خير العباد أنا في مدحي محمد مغرم والله يشهد أنا في مدحي محمد مغرم والله يشهد أنا به أوصى
يا روحي صاب مستغام قد تصب يا عيني صبا يا روحي صاب مستغام بي غير العباد في أواب خير العباد شغف القلب اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. نجد. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم عليه. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ومنذ علقت به هذه الدرة المكنونة والجوهرة المسونة والكون كله يسبغ ويمسي في سرور وابتهاج بقرب ظهور إسراق هذا السراج والعيون متشوفة إلى بروزه متشوقة إلى التقاط جواهر كنوزه وكل دابة لقريش نطقت بفصيح العبارة معلنة بكمال البشارة وما من عامل حملت في ذلك العام إلا أتت في حملها بغلام من بركات وسعادة هذا الإمام ولم تزل الأرض والسماوات متضمخة بعطر الفرح بملاقاة أشرف البريات وبروزه من عالم الخفاء إلى عالم الظهور بعد تنقله في البطون والظهور فأظهر الله في الوجود بهجة التكريم وبسط في العالم الكبير مائدة التشريف والتعظيم ببروز هذا البشر الكريم. اللهم صل أشرف صلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فحين قرب ونوة هذا الحبيب أعلنت السماوات والأرض وما فيهن بالترحيب وأمطار الجود الإلهي على للوجود تسيل وألسنة الملائكة بالتبشير للعالمين تعيش. سبحان الله والحمد لله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله ولا إله إلا الله والله أكبر. والقدرة كشفت قناع هذا المستور
ليبرز نوره كاملا في عالم الدهور نورا فوق كل نور وأنفذ الحق حكمه على من أتم الله عليه النعمة من خواص الأمة أن يحضر عند ودي أمة تأنيسا لجنابي المسعود ومشاركة لها في هذا السمات الممدود وحضرت بتوفيق الله السيدة مريم والسيدة آسيا ومعكما من الخور العين ما قسم الله له من أشرف بالقسمة الوافية فأتى الوقت الذي رتب الله على حضوره وجود هذا المولود فانفلق سبل الكمال من النور النمود وبرز العابد المحمود مذئنا لله بالتعظيم والسجود سبحان الله والحمد لله ولا محمد صلى الله عليه وسلم صلى الله على وسلم سلام عليك السلام عليك حبيب سلام عليك صلوات الله عليك نبي رسول الله سلام عليك يا الله سبحانه وتعالى سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك أشرق البدر علينا واختفى بدر تمام مثل حسنه ما رأينا في العراقين والشام يا نبي سلام عليك رسول سلام عليك segala amal ibadah kita diterima oleh Allah Subhanahu wa taala, dikabulkan segala hajat dunia bil maisarah wa hajat al akhirah bil maghfirah wa surga bi khairi hisab wal iqab wal adab faj'al mustama'ana حسن الختام وعدنا ما قد سألنا من عطاياك الجسام يا نبي سلام عليك يا رسول dosa diampuni Allah Subhanahu wa taala, segala hajat dikabulkan oleh Allah Subhanahu wa taala. Diberkati Lailatul Jumat Mubarak, diberkati Lailatul Jumat Mubarak, telah dimasukkan surga bi khairi hisab wal adab ma'a nabiyyin wa siddiqin wa salihin alaika karimil arwah minna
على دين وسلام يا نبي بركات Rasulullah, berkat wali Allah, berkat Habib Ali bin Muhammad, berkat guru-guru kami, sekolah ampuni dosa-dosa kami, diterima segala amal ibadah kami, dijadikan syafaat, dijadikan umat Nabi Muhammad SAW yang telah diberikan syafaat masuk surga bersama Rasul dengan tanpa hisab, tanpa azab. Ya Rasulullah salamun alaik ya Rafi'a syah ya Rafi'a syah ya Rafi'a syah ni wad-daraji كل بيت أنت ساكنه ليس محتاجا ليس محتاجا ليس محتاجا إلى السرج ومريض أنت عائده قد أتاه الله قد أتاه الله قد أتاه الله في البلد يا رسول الله سلام عليك وسلم عليه يا رفيع يا رفيع يا رفيع الشان والدرج مثل زين العابدين علي وابن الباقي وابنه الباقي وابن الباقي يا خير ولي يا رسول الله سلام عليك يا رفيع الشان يا رفيع الشان يا رفيع الشان والدرج أهل البيت المصطفى ظهري هم أمان الأرض هم أمان الأرض هم أمان الأرض فذكري يا رسول الله سلام عليك يا رفيع الشان يا رفيع الشان يا رفيع الشان
وآتنا الحسنى بحرمتهم وأمتنا في طريقتهم ومعافاتهم من الفتن ببركتهم ودنا الحسنى بحرمتهم وأمتنا في طريقتهم ومعافاتهم من الفتن فاجعلنا من الأخيار. الحمد لله رب العالمين. الحمد لله الحمد لله الذي بنعمته تتم الصالحات وبذكر أولياء تتنزل الرحمات. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا ومولانا محمد صلاة تغفر بها الذنوب وتسلي بها القلوب وتنطلق بها الأصول وتنيل بها الصوب على آله وصحبه ومن إليه منسوب. وقال الله تعالى في القرآن العظيم: بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله فيغفر لكم ذنوبكم والله غفور رحيم. وقال النبي صلى الله عليه وسلم: من أحيا سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة. آمين يا رب العالمين. Alhamdulillah, pada malam hari ini kita semua ditakdirkan oleh Allah Subhanahu wa taala di malam yang penuh dengan berkah, Lailatul Jum'ah Mubarakah. Insyaallah malam Jumat pada saat ini Allah mencurahkan segala rahmatnya. Allah memerintahkan malaikat untuk membuka pintu langit dan di situ diturunkan curahan rahmat dari Allah Subhanahu wa taala. Dan alhamdulillah kita semua sedang duduk di malam yang penuh berkah ini dan termasuk kita semoga orang-orang yang mendapatkan daripada rahmat Allah Subhanahu wa taala. Karena apa? Karena di saat ini pada malam ini banyak sebagian daripada saudara-saudara kita, teman-teman daripada kita yang mana naudzubillah min dzalik, mungkin di sana banyak orang-orang yang sedang hafil, sedang lali, jauh dari Allah Subhanahu wa taala, lupa sama Allah Subhanahu wa taala, terkena tipu daya setan, tipu rayu daya setan yang sangat dahsyat sehingga pada malam hari ini banyak sebagian daripada mereka sedang bermaksiat kepada Allah Subhanahu wa taala. Karena di saat malam ini persis daripada malam tahun baru. Malam tahun baru
Masehi, yang mana setiap tahun dari tahun-tahun kemarin terus menerus setiap menjelang tahun baru Masehi, di situ banyak daripada orang-orang Islam, daripada orang-orang Muslim, yang mana di situ mereka semua menyerupai dengan kaum Yahudi. Naudzubillah min dzalik. Sehingga Allah sudah tegaskan di dalam Al-Quran, Allah subhanahu wa ta'ala mengatakan di dalam Al-Quran, A'udzu billahi minasyaitonir rajim, Bismillahirrahmanirrahim, man tasabba biqaumin fahuwa minhum. Kata Allah subhanahu wa ta'ala, barang siapa orang yang bertasabuh, bertasabuh yakni artinya menyerupai. Menyerupai dengan siapa? Menyerupai dengan mereka orang-orang kufar, menyerupai dengan mereka orang-orang Yahudi, menyerupai dengan kebiasaan mereka orang-orang yang jauh kepada Allah. Bahkan mereka menjadi musuh Allah subhanahu wa ta'ala. Yang menjadi ironisnya, daripada saudara kita Muslim terkena tipu rayu mereka, sehingga mereka menyerupai terhadap kaum-kaum Yahudi, terhadap kaum Nasrani, meniupkan trompet dan lain sebagainya. Bahkan naudzubillah min dzalik, di situ pesta pora, mungkin meminum khamar dan lain sebagainya, bonceng-boncengan yang bukan muhrimnya, bermaksiat, mereka bergembira ria, mengatakan seakan-akan menghidupkan daripada malam tahun baru Masehi, kemudian menyalakan kembang api, mercon dan lain sebagainya. Itu semua kebiasaan daripada orang-orang Yahudi, kebiasaan daripada orang-orang kafir. Na'udzubillah min dzalik. Kata Allah subhanahu wa ta'ala, barang siapa yang bertasabuh maka fahuwa minhum, dia akan digolongkan dengan mereka. Na'udzubillah min dzalik. Maka dari itu jangan, ayyul ikhwan, jangan sampai iman kita tipis sehingga kita gampang terbujuk dengan rayuan-rayuan seperti itu yang tidak ada gunanya. Alhamdulillah kalian ditakdirkan, kita ditakdirkan oleh Allah subhanahu wa ta'ala, sehingga langkah hati dan kaki kita dikumpulkan di tempat sini. Itu semua atas izin Allah subhanahu wa ta'ala, atas inayah barokah daripada Allah subhanahu wa ta'ala. Karena apa? Karena kita semua cinta kepada Allah, karena kita semua cinta kepada Rasulullah, karena kita semua cinta kepada wali-wali Allah, kita cinta kepada Habib Ali bin Muhammad bin Husain al-Habsyi. Sehingga dengan modal cinta ini akan menggapai rahmat dari ridha Allah subhanahu wa ta'ala. Karena Allah sudah tegas di dalam Al-Qur'annya, Allah sudah berjanji barang siapa yang mana akan dicintai oleh Allah, kau ingin dicintai Allah, maka kata Allah apa? Fattabi'uni, suruh ngikut Nabi Muhammad, suruh ittiba kepada Nabi Muhammad. Setelah kita semua bisa ittiba, bisa mengikuti jejaknya Nabi Muhammad, akhlaknya Nabi Muhammad, perilaku Nabi Muhammad, kita bisa menjalankan sunnah-sunnah Nabi Muhammad, ajaran daripada Nabi Muhammad, sunnah-sunnah yang kecil, memotong kuku, masuk ke rumah, keluar rumah, masuk masjid didahulukan kaki kanan, keluar masjid didahulukan kaki kiri, diperhatikan nyopot sandal, pakai sandal. Kemudian di sunnah Nabi Muhammad, masuk ke kamar mandi disunahkan memakai serandal, didahulukan kaki kiri. Sebelum masuk pula disuruh berdoa, yang mana mungkin harus kalian hafal doa-doa tersebut. Jangan sampai itu ketinggalan sunnah-sunnah yang kecil, karena ada pada saat letak sunnah-sunnah yang kecil itu, di situ kita akan mendapatkan ampunan dari Allah. Contohnya seperti siapa? Di waktu itu Al-Imam Al-Ghazali radhiyallahu an, beliau adalah seorang yang alim, orang yang cerdas banget cerdasnya, dari pilihan umat Nabi Muhammad. Sampai Nabi Musa alaihi salam itu iri. Nabi Muhammad itu punya umat yang begitu disayangi oleh Allah subhanahu wa ta'ala. Kok bisa ceritanya sampai seperti itu ya? Ternyata ini Nabi punya umat namanya Imam Ghazali radhiyallahu an, yang cerdasnya luar biasa. Itu ada di dalam ceritanya. Akan tetapi yang mau saya sampaikan, Al-Imam Al-Ghazali radhiyallahu an mendapat
mendapatkan rahmat ridha Allah Subhanahu wa taala gara-gara apa? Sepele. Beliau memiliki kasih sayang terhadap hewan. Ini salah satu bentuk menunjukkan Imam Ghazali ini menjalankan sunnah Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Tatkala ketika beliau sedang menulis daripada kitabnya, keseharian Imam Al-Ghazali ini sibuk menulis kitab. Ya nulis kitab terus. Kalau dulu itu enggak seperti sekarang. Kalau ente sekarang udah enak pulpennya. Kalau zaman dulu Imam Ghazali pakai tinta itu dicelupin, kemudian ditulis ya di kertas itu. Beliau nulis kitab. Dan saat itu beliau capek, sedang istirahat sebentar, kemudian bangun dari istirahat, beliau kembali lagi duduk ya ke tempat duduknya, mau melanjutkan karyanya lagi. Ya di saat itu beliau sedang melihat ada seekor lalat, yang mana lalat tersebut ini hewan laler ya, itu mencrak meminum air tintanya pena daripada Al-Imam Al-Ghazali radhiyallahu anhu. Waktu itu sama Al-Imam Al-Ghazali ini lalat dibiarin, nggak main digusah. Kalau kita orang langsung mungkin dicelupin ya biar aja mati kau, mampus ya. Tapi Imam Ghazali tidak, dibiarin sampai itu kenyang. Lalat yang mana minum air tintanya daripada Al-Imam Al-Ghazali sampai itu kenyang, kemudian dia terbang. Sebab berkat lalat minum air tintanya Al-Imam Al-Ghazali, beliau mendapatkan ridha Allah Subhanahu wa taala. Itu semua apa? Karena menteladani sunnah Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Maka dari itu jangan diremehkan sunnah-sunnah Nabi Muhammad yang kecil, jangan sampai diremehkan. Kata Al-Imam Fahrul Wujud Az-Zahabi bin Salim, kalau kita mau mendapatkan sesuatu yang besar, sesuatu yang banyak, maka kita harus menjalankan dari hal yang kecil. Yang kecil itu dijalankan, nanti akan mendapatkan yang besar. Kalau kita ingin mendapatkan rizki yang banyak, kita harus bisa bersyukur dari hal yang kecil. Kata Nabi Muhammad pula juga, ya, lam yaskuril qalil. Kalau kita tidak bisa mensyukuri dari hal yang kecil, bagaimana mau datang yang sesuatu yang besar. Endingnya kembali lagi ke Habibuna Muhammad. Jalankan sunnah Nabi Muhammad. Setelah kita sudah melaksanakan, menjalankan apa yang sudah ditinggal oleh Nabi Muhammad, maka di situ akan kita mendapatkan kecintaan daripada Allah. Tidak hanya dapat cinta dari Allah, Allah tidak hanya cinta, akan tetapi fayaghfir lakum dzunubakum. Dan bahkan tadi di hadis, man ahya as-sunnati faqad ahabbani, kata Nabi Muhammad. Barang siapa orang yang menghidupkan sunnahku, maka dia telah cinta kepadaku. Wa man ahabbani, dan barang siapa yang cinta denganku, gana ma'i fil jannah, amin ya rabbal. Maka kelak nanti akan dikumpulkan, dimasukkan ke dalam surga Allah Subhanahu wa taala. Betapa senangnya kita dimasukkan ke dalam surga Allah, di situ bersama Habibuna Muhammad. Sehingga Al-Habib Ali bin Muhammad bin Husain Al-Habsyi, beliau mengatakan, fi jannatin masaqani min wasfiha illa ligani fiha khayyama. Kata Habibana Ali bin Muhammad, beliau masuk surga Allah Subhanahu wa taala, dimasukkan ke dalam surga Allah Subhanahu wa taala itu, yang beliau cari bukan bidadari, yang beliau cari bukan istana yang megah, bukan makanan yang nikmat, lah tidak, tempat tidur yang enak, tidak. Akan tetapi di dalam surga, Habib Ali di situ pengen masuk surga karena di dalam surga ada Habibuna Muhammad. Karena kenapa? Karena Allah menciptakan surga itu untuk Habibuna Muhammad. Diciptakannya surga karena adanya nurnya Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Maka sekali lagi, jangan sampai putus lisan basah kita ini, hati kita ini, ya selalu kontak, selalu ittisal, selalu ta'alluq. Salatan
yattasilu biha ruhul musalli alaihi bih. Salawat yang mana kita baca dengan penuh dengan kecintaan kepada Rasulullah, maka akan nyambung terhadap ruhnya Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Ini kita belum seberapa terakhir. Kita belum seberapa kecintaan kita kepada Nabi Muhammad ini. Mungkin kalau kita mau koreksi, mau kita bandingkan dengan para sahabat Nabi, satu kuku kecil ini nggak ada apa-apanya. Bayangkan berapa besar bukti kecintaan mereka para sahabat. Coba buka sejarah. Ingat di dalam sejarah orang-orang dulu, ya, kaum wanita yang solehah, yang mana ditinggal, ya, mati suaminya di medan perang, di sewaktu perang Badar, perang Khandaq, perang Parit. Mereka itu setelah peperangan selesai, para wanita itu ya lari ke medan perang. Apa yang mereka cari? Apakah mereka menanyakan bagaimana dengan nasib suamiku? Apakah masih hidup? Apakah sudah mati? Anakku bagaimana? Tidak. Yang mereka tanyakan, ya, bagaimana Rasulullah? Bagaimana Rasulullah? Apakah Rasulullah selamat? Apakah Rasulullah masih hidup? Tidak apa-apakan dengan Rasulullah? Yang saya tanyakan bukan suamiku, bukan anakku. Akan tetapi yang aku tanyakan adalah bagaimana dengan nasib Rasulullah sallallahu alaihi wasallam. Ini doktrinan yang sungguh luar biasa. Sampai-sampai mereka tidak peduli dengan keluarganya, yang penting Nabi Muhammad selamat. Sampai-sampai Sayyidina Abu Bakar Siddiq radhiyallahu anhu, demi menyelamatkannya Nabi Muhammad dari gigitan ular, ya. Karena waktu itu Rasulullah diajak naik ke gunung. Di waktu itu mau bunuh oleh orang kufar, diamankan oleh Sayyidina Abu Bakar Siddiq, diajak naik gunung Sur, ya. Di dalam gunung beliau berdua. Karena Rasul capek, ini dipangku sama Sayyidina Abu Bakar Siddiq. Sampai Rasulullah tertidur. Sampai saking tawaduknya Sayyidina Abu Bakar Siddiq, sedikit pun beliau, badan Sayyidina Abu Bakar Siddiq ini enggak bergerak sedikit pun ini. Saking akhlaknya terhadap Nabi Muhammad. Enggak pengen Nabi itu nanti terganggu di dalam tidurnya. Sehingga sampai beliau enggak gerak sedikit pun ini Sayyidina Abu Bakar Siddiq. Kemudian enggak lama Sayyidina Abu Bakar Siddiq melihat di samping beliau itu ada lubang. Ada lobangan yang mana itu keluar kepalanya seekor ular itu, jumbul gitu. Sayyidina Abu Bakar Siddiq langsung kontak, ini bahaya, ular keluar mau gigit kakinya Nabi Muhammad sallallahu alaihi wasallam. Spontan langsung lobangan tersebut ditutup oleh beliau Sayyidina Abu Bakar As-Siddiq radhiyallahu anhu dengan tangannya. Alhasil bagaimana? Pasti tergigit tangan daripada Sayyidina Abu Bakar As-Siddiq, digigit oleh seekor ular. Setiap lubang-lubang itu ditutup semua, ya. Sampai-sampai udah ini semua udah buat nutup, masih ada lubang lain, sampai diambilkan dari sobekan jubahnya Sayyidina Abu Bakar Siddiq, disobekkan, disumbel-sumbel supaya ular tidak pada keluar, nggak gigit tubuhnya Nabi Muhammad. Alhasil ini Sayyidina Abu Bakar Siddiq lama-lama merasakan kesakitan karena racun itu, kena gigitan ular, lama-lama membiru, ya, sekujur tubuhnya. Kemudian beliau kesakitan sampai alhasil beliau mengeluarkan air keringat karena nggak tahan merasa sakitnya digigit ular. Air keringat beliau berjatuhan menetes ke wajahnya Nabi Muhammad SAW, sehingga Rasulullah terbangun dan mengatakan, kenapa ya Abu Bakar? Tidak apa-apa ya Rasulullah. Tidak, kenapa kau? Tidak apa-apa ya Rasulullah. Masya Allah. Coba kalau kita orang langsung ngaku, ya. Tapi Sayyidina Abu Bakar sedikit pun
enggak memberitahu kepada Rasulullah, sehingga Rasulullah tahu sendiri bahwa tangan daripada Sayyidina Abu Bakar Siddiq terkikit oleh seekor ular. Kemudian didoakan sama Nabi, famanafasa maridin illa syafahul Allah, sembuh. Ini pengorbanan, kecintaan mereka Sayyidina para ashabin Nabi, para sahabat-sahabat Nabi. Sehingga enggak heran kalau surga itu jelas di situ penghuninya setelah para nabi dan para rasul, para sahabat. Terus para syuhada wassalihin wattabi'in, dan semoga kita ini termasuk rombongan ya, ikut nanti bandul masuk surganya Allah. Amin ya rabbal alamin, bersama Habib Ali bin Muhammad Al-Habsyi. Semoga selama kita mengamalkan Maulid Simtud Durar, mudah-mudahan Al-Habib Ali dari kota Sebun sana, beliau menyaksikan kepada kita, mendengar lantunan-lantunan qasidah-qasidah yang kita baca, sehingga disampaikan sama Habib Ali di hadapan Nabi Muhammad. Amin ya rabbal alamin. Rabbi fanfa'na bi barakatihim wahdinal husna bi hurmatihim wa amisna fit tariqatihim wa ma'afatihim minal fitani. Wa sallallahu ala sayyidina Muhammadin wa ala alihi wasallam walhamdulillahi rabbil alamin. Wa hina barallah ya Rasulullah salam wa hina Allahumma salli wa sallim. Allahumma salli wa sallim wa barik alaihi wa ala alihi wa hina bari'a sallallahu alaihi wa sallam min badnihi ummihi barazan rafi'an tarfahu ila as-sama' mu'miyan bidhalika raf'i ila annahu syarafan ala majduhu was-sama' wa kana waqtu maulidi sayyidil kaunain minasyuri syara rabi'il awali minal ayyami yawmal isnain wa maw'idu wiladatihi wa qabrihi bil haramain وقد ورد أنه صلى الله عليه وسلم ولد مغطونا مكحولا مقطوع السرة تولى ذلك الإشارة فيه عند الله عيد القدرة ومع بروزه إلى هذا العالم ظهر من العجائب ما يدل على أنه أشرف المخلوقين وأفضل الحبائب. وقد ورد عن عبد الرحمن بن عوف عن أمه شفاء رضي الله عنهما قالت لما ولدت آمنة رضي الله عنها رسول الله صلى الله عليه وسلم وقع على يدي فاستهلت سمعت قائلا يقول رحمك الله أو رحمك ربك قالت الشفاء فأضاء له ما بين المشرق والمغرب حتى نظرت إلى بدن قصور الروم قالت ثم ألبسته وضجعته فلم أنشد عن غشية ظلمة ورعب وقشعريرة عن يميني فسمعت قائلا يقول أين ذهبت به قال إلى المغرب وأسفر ذلك عني ثم عاودني رعب وظلمة وقشعريرة عن يساري فسمعت قائلا يقول أين ذهبت به قال إلى المشرق قالت فلما يزال حديث مني على بال حتى ابتعثه الله وكنت من أول الناس إسلاما وكم ترجمت سنة من عديم المعجزات وباهر الآيات البينات بما يقضي بعديم شرفه عند مولاه وأن عين عنايته في كل حين ترعى وأنه الهادي إلى صراط مستقيم اللهم صل وسلم
أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد رؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى صلى آله. الله عليه وعلى آله. ثم إنه صلى الله عليه وسلم بعد أن حكمت القدرة بظهوره وانتشرت في الأكوان لوامع نوره صلى الله عليه. تسابقت إلى رضائه المرضعات وتوفرت رغبات أهل الوجود في حضانة هذه الذات. صلى الله عليه وعلى آله. فنفذ الحكم من الحضرة العظيمة بواسطة السوابق القديمة بأن الأولى بتربية هذا الحبيب وحضانته السيدة حليمة. وحين لاحظته عيونها وبرز في شأنها من أسرار القدرة الربانية مكنونها نازل قلبها من الفرح والسرور ما دل على أن حظها من الكرامة عند الله حظ موفور. صلى الله عليه وعلى آله. فحنت عليه حنو الأمهات على البنين ورغبت في رضائه طمعا في نيل بركاته التي شملت العالمين. فطلبت من أمه الكريمة أن تتولى رضاعه وحضانته وتربيته بالعين الرحيمة فأجابتها بالتلبية لداعيها لما رأت من صدقها في حسن التربية ووفور دواعيها. صلى الله عليه وعلى آله. فترحلت به إلى منازلها مسرورة وهي برعاية الله محفوفة وبعين عنايته منظورة. صلى الله عليه وعلى آله. فشاهدت في طريقها من غريب المعجزات ما دل على أنه أشرف المخلوقات فقد أتت وشارفها وأتانها ضعيفتان ورجعت وهما لدواب القابلة يسبقان. وقد درجت الشارف وشياه من الألبان بما حير العقول والأذهان وبكي عندها في حضانتها وزوجها سندين. صلى الله عليه. تتلقى من بركته وعجائب معجزاته ما تقر به العين وتنتشر أسراره في الكونين حتى واجهته ملائكة التخصيص والإكرام صلى الله عليه بالشرف وعلى آله. الذي عمت بركته الأنام وهو يرعى الأغنام فاضجعوه على الأرض إذ جاء تشريف وشقوا بطنه شقا لطيف. صلى الله عليه وعلى ثم آله. أخرجوا من قلبه ما أخرجوه وأودعوا فيه من أسرار العلم والحكمة ما أودعوه وما أخرج الأملاك من قلبه أذى ولكنهم زادوا طهرا على دهره صلى الله عليه. وهو مع ذلك في قوة وثبات يتصفح من سطور القدرة الإلهية باهر الآيات فبلغ إلى مرضعة الصالحة العفيفة ما حصل على ذات الشريفة فتخوفت عليه من حادث دخشاه ولم تدري أنه ملاحظا بالملاحظة التام من مولاه فترته إلى أمه وهي غير شقية بفراقه ولكن لما كان معها من حزن القلب عليه وإشفاقه وهو بحمد الله في حسن مانع ومقام كريم. اللهم صل وسلم اسرب الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد اللهم
صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. وحيث تشرفت الأسماء بأخبار هذا الحبيب المحبوب وما صل له من الكرامة في عوالم الشهادة والغيوب، تحركت همة المتكلم إلى نشر محاسن الخلق هذا السيد وأخلاقه، ليعرف السامع ما أكرمه الله به من الوصف الحسن والخلق الجميل الذي خصصته به عناية خلاقه. فليقابل السامع ما أمله عليه من شريف الأخلاق بأذون واعية، فإنه سوف يسمعه من أوصاف الحبيب على الرتبة العالية، فليس يشابه هذا السيد في خلقه وأخلاقه بشر، ولا يقف أحد من أسرار حكمة الله في خلقه وخلقه على عين ولا أثر، فإن العناية الأزلية طبعته على أخلاق ثانية وأقامته في صورة حسنة بدرية، فلقد كان صلى الله عليه وسلم مربوع القامة أبيض اللون مشربا بحمرة واسع الجبين حسنه شعره بين الجمة الوفرة، وله الاعتدال الكامل في مفاصله وأطرافه والاستقامة الكاملة في محاسنه وأوصافه. لم يأت بشر على مثل خلقه في محاسن نظره وسمعه ونطقه، قد خلقه الله على أجمل صورة فيها جميع المحاسن محصورة وعليها مقصورة، صلى الله عليه وعلى آله. إذا تكلم نسر من العارف والعلوم نفائس الدرر، ولقد أوتي من جوامع الكلمة ما أجز عن الإتيان بمثل مصاقع البلغاء من البشر، تتنزه العيون في هدائق محاسن الجمال، فلا تجد مخلوق في الوجود على مثاله، صلى الله عليه وعلى آله. دهكه البسم تبسمه سيد ديكم التبسم والمشي الهوينا ونومه الإنفاق، ما سوى خلق النسيم ولا غيب روضة الروضة الغناء، صلى الله عليه وعلى آله. رحمة كله واسم وأزم ووقار وإسمة وحياء، معجز القول والفعال كريم الخلق والخلق مقسط معضاء، وإذا مسافك أنما ينحد من سبب فيفوت سريع المشي من غير خبب، فهو الكنز المتلسم الذي لا يأتي على فتح باب أوصاف في مفتاح، والبدر التم الذي يأخذ الباب إذا تبين أو سناه ولهالا، حبيب يغار البدر من حسن وجهه تحيرت الألباب في وصف المعنى، فماذا يعرب القول أم وصف يعجز الواصفين، أو يدرك الفهم معنى ذات جلت أن يكون لها في وصفها مشارك أو قرين، كملت محاسنه فلو أهدى السنا للبدر عند تمامه لم يوصف،
ولا تفنن واسفيه بوصفه يفنى الزمان وفيه ما لم يصفي فما أجل قدره العظيم وأوسع فضله العليم. اللهم صل وسلم أشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابته بطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوسعهم بالمؤمنين حلما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا له الخلق السل واللفظ المحتوي على المعنى الجزل إذا دعاه المسكين أجابه إجابة معجلة وهو الآب الشافق الرحيم باليتيم والأرملة وله مع سهولات أخلاقه الهيبة القوية التي ترتعد منها فرائس الأقوياء من البرية ومن تشريط به تعطرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمحافل فهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشراف خصوصية فما من خلق في البرية محمود إلا وهو مطلق عن زين الوجود. أجملت في وصف الحبيب وشأنه وله العلا في مجده ومكانه أوصاف عز قد تعالى مجدها أخذت على نجم السها بعينانه صلى الله عليه وعلى آله. وقد انبسط القلم في تدوين ما أفاده العلم من وقائع مولد النبي الكريم وحكاية ما أكرم الله به هذا العبد المقرب من التكريم والتعظيم والخلق العظيم فحسن مني أن أمسك عينة الأقلام في هذا المقام وأقرأ السلام على سيد الأنام. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. وبذلك يحسن الختم كما يحسن التقديم فعليه أفضل الصلاة والتسليم. اللهم صل وسلم واشرف الصلاة وتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا مولد المصطفى يا بجاه
يا صل سفاني السقيم قولون بصدق اللجا يا ربنا يا كريم جند بالعواب وباء الشفاء للقلب يا ربنا يا جزيل لا العفو يا رحيم جد بالعوافي ولا تقسيم على العبد خيم يا yang keras ilmaka maka alim ma'asa bijain nabi ya rasul sifali salim wal غريمنا المصطفى مخزانا يا كرم غريب وسلافنا واهلنا سكان بلده تريب ومن خضر إنه مسافر أو مقيم يا مولانا وأعظم كرما لنا ذكر النبي الكريم عسانا على ذكره وهم نقيم دائم سغاب علي ترغم علينا اللهم يا قدير خيرها يا خير رأى وكريم
صل عليه. اللهم صل عليه. الله يغفي الملوى لنا الشفاع اللئيم ساعاتنا كلها تعبر لنا بنعيم يا مولد المصطفى يا لي مقامك عظيم عسى بجاه النبي يا رسول سباء اللعين ضاق عيناي ونوس بضلنا بنعيم والدار الأخرى يغى مسكن جنان النعيم يا مولد اللهم صل عليه. إسفارا يا رسول الله. مقامك عظيم عسى بجاه النبي يا رسول سفال السقيم عسى عسى الانقسام يا ربنا قد ضهيم عسى عسى اللهم صل عليه. لانكسف يا ربنا قد تقيم يا ربنا يا كريم الوجه يا كرم كريم يا مولد رسول الله. المصطفى يا لي مقامك عظيم عسى بجاه النبي يا رسول شفاء السقيم جند بالشفاء والعوافي الذي هو سقيم جود بالشفاء والعوام الذي هو سقيم يا رب ما يا أيها غياب جند عظيم يا مولد المصطفى يا لي مقامك عظيم
يا رسول شفاء للسقيم اللهم صل وسلم وبارك بارك عليه وعلى آله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا محمد في الأولين اللهم صل وسلم على سيدنا محمد في الآخرين اللهم صل وسلم على سيدنا محمد في الملأ الأعلى إلى يوم الدين اللهم صل وسلم على سيدنا محمد وبارك وسلم أجمعين ولما نظم الفكر من دار الأوصاف المحمد يقودا توجهت إلى الله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم يجعل السيد مشكورا وفعله بمحمودا ويكتب عملي في الأكمال المقبولة وتوجه في توجهات الخالصة والسلات الموصولة اللهم يا من إليه تتوجه العمل فضافره وعلى بابه سدي تحط الرحال فتغشاها منه الفيوضات الغامرة نتوجه إليك بأصل وسر لديك سيد المرسلين عبدك الصادق الأمين سيدنا محمد الذي عمت رسالة والعالمين أن تصلي وتسلم على القدات الكاملة مستودع إيمانتك وحفظ سرك وحامل الراعي لدعواتك الشاملة الأكبر الأكبر المهبوب لك والمؤسس بصرف الأبخار في كل موطن موادن القرب ومنهر قاسم امدادك في عبادك وساقك وسير رسالك آليان ودادك سيد الكونين وأصرف الثقلين العبد المحبوب الخالص المخصوص منك بأنجال الخصائص اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه وأهل حضرة الذراوي من أحبابه اللهم إنا نقدم إليك جاه هذا النبي الكريم ونتوسل إليك بصرافه مقامه العظيم أن تلاحظنا بحركاتنا وسكناتنا بعينين يديك وتفضلنا في جميع أدوارنا وتقلباتنا بجميل رعايتك وأسينك وأن تبلغنا من سرف القرب إليك وإلى هذا الحبيب غاية آمالنا وتتقبل منا ما ظهرنا به من نياتنا وتجعلنا في حضر هذا الحبيب من الحاضرين وفي الضرائق الدباع من السالكين ولحقك وحقي من المعدين ولأهلك من الحافظين اللهم إن لنا عدما برحمتك الخاصة فلا تحرمنا اللهم إن لنا عدما برحمتك خاصة فلا تحرمنا وظنونا جميلة يا وسيلتنا إليك فلا تخيبنا آمنا بك وبرسولك وما جاء به من الدين وتوجهنا إليك أن تقابل المذنب منا والمسيء والسائل والمعملة وأن تجعلنا من أسراد الحبيب وزرى وله وظهره وعم ببركات وسرف واجهد أولادنا وأهل قدرنا وجميع المسلمين والمؤمنين في جميع الجهاد وأدم رضا الدين القوي في جميع الأقطار والصورة ومعلم الإسلام والإيمان بأهلها مأمور رحمانا واكشف اللهم كربة المكروبين واقضي دين المدينين واغفر وتقبل وانصر رحمتك على عبادك المؤمنين أجمعين وفي شر المعتدين والظالمين
وابصر العدل بولاد الحق في جميع النواهي والأقدار وأيدهم بالدين من عندك ونسر على المعاندين من المنافقين وجعلنا يا رب في الإسل الحسين من جميع البلايا وفي الرزق المكين من الذنوب والخطايا وأدمنا في العمل بطاعتك والصدق في خدمتك قائمين وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين واهدم لنا منك بخير وصل وسلم على هذا الحبيب المحبوب للأجسام والأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منصاب وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا من أرسلك الله رحمة للعالمين. ورضي الله تعالى نسب على رسول الله أجمعين. الفاتحة. أن الله يجعلنا من المتقين السابقين القويم يجعلنا من حيث بدر الرسول الكريم وإنهنا إلى مفلحين والمصطفى ولطف لنا خاصة ولإنها المسلمين عامة ويجعلنا من الردين المردين هدي المهتدين ومن هدر جمع يكتب الله من المتقين الصالحين ويكتب في ديوانه ثبت قلوبنا على ولسنا على الذكر ومحبة وإلى حضرة النبي صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الحمد لله رب العالمين. يا ربنا اعترفنا بأننا اعترفنا